ای جاوانلار، پیر دونیانین وفاسین گؤرمه‌دیم. بیر بئله مداح ایله وصف کذاسین گؤرمه‌دیم. وای، اگر جنت ده دونیا تک اولا اعیان‌نشین، چون بو دونیانین فقیره اعتناسین گؤرمه‌دیم. چوخلارین وصف ائتدیلر، اهل صفادیر بو کیشی. عالمه چکدیم قلم، ذره صفاسین گؤرمه‌دیم. هر کیمی تاپدیم، دئدیم، حتماً بودور من آختاران. جانیمی مجانی بذل ائتدیم، باهاسین گؤرمه‌دیم. دیل دولو شرک ایله آخر بو حسین نئینیر منی؟ هئی گلیب گئتدیم، اودور دردیم، دواسین گؤرمه‌دیم. کیمده چوخدور مال دونیا، ائیلورم چوخ احترام. کول اولا بو گؤزلره، الله رضاسین گؤرمه‌دیم. عقلیم الدن آلدی عالی ساختمان، قیمتلی فرش. چوخ دئدیم «إیاک نعبد»، اقتضاسین گؤرمه‌دیم. بوینوما سالدیم، سوروندوم، انتهاسین گؤرمه‌دیم. حیف او گونلردن بیر آز گمنام ایدیم، یادش به خیر. هئچ کیمین پردبدبه دولت‌سراسین گؤرمه‌دیم. وای او گوندن کی بیر آز شهر ایچره چاتدیم شهرته. بال یئدیم، اما به جز درد و بلاسین گؤرمه‌دیم. سفره‌لر گؤردوم، حسینین اهل بیتی گؤرمه‌ییب. من یئدیم، همسایه‌ی فقرآشناسین گؤرمه‌دیم. گوسفندین فیله‌سیندندیر کبابین ظاهری، باطناً چوخ آختاریشدیم، ماجراسین گؤرمه‌دیم. دردیمی گؤتدوم، هارا گئتدیم، طبیب ائتدی جواب. هانسی لقماندان دوا آلدیم، شفاسین گؤرمه‌دیم. گه آوروپا، گاه آمریکانی تعریف ائتدیلر. هر یئری گزدیم، حسینین کربلاسینی گؤرمه‌دیم.